فخر سادات سید الزاکرین مصور غم بابا سید غیور صابر بحل اور ان کے بعد رحمان الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اجاکا نعبد و اجاکا نستعین اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بجاء محمد وآله الطيبين الطاهرين المعصومين المقربين المنتخبين المنتجبين یا اللہ یا محمد یا علی یا سیدتو یا حسن و یا حسین یا صاحب الزمان حد لکھنی ورا تہ لکھنی ربنا آمنا بما انزلت واتبعنا الرسول فاکتبنا مع الشاہدین ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا رب ارحمهما کما ربیانی صغیرا فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ یا رب العالمین مجلس ادا قبول فرما حد حاجت مندن دے بلندن جڑا دعا کرے آمین آکھے دعا مستجاب فرما اسا سارا دے مرحومین بشرط کے مومن ہومن تو مغفرت فرما کوئی بیمار ہے صحت یاب فرما بے اولاد ہے نیک اولاد عطا فرما پوری دنیا چ امن دا بول والا فرما کشمیر دے مسلمانوں دی مدد فرما یمن دے مومنین دی حفاظت فرما امام زمانہ دا ہنے ظہور فرما اللہم صلی اللہ اجازت ہوئے تو میں ذکر پاک شروع کروں آیت پڑھیے میں مالک خطاب کیتا ایمان علی نار بےمان نال نہیں بعد کوئی بےمان آ کے یہ کیویں تے وہ کیویں اللہ بےمان نال گال ہی نہیں کیتی ایمان والے نال کیتی
ایمان والے شیطان دی تقلید نہ کر. شیطان دی تقلید جڑے نوے پہ بولیں گے تو سب کرو. اگو سی نقصان دسے شیطان دی تقلید دا مطلب ہمیں یتب خطوات شیطان فانہ یامر بالفحشاء والمنکر. شیطان دی پیروی کرے سے نا اون دے رستے تے چل سے اون دی تقلید کرے سے تے بھی کچھ نہ کرے سی تے کو برائی دا حکم دے سی. سبحان اللہ. کس دا برائی دا حکم دے سی؟ بے حیائی دا حکم دے سی. شیطان کے دا حکم نے نے یامرو بالفحشاء والمنکر برائی تے بے حیائی دا. شیطان کون ہے؟ ان مختصر تعارف میرے نزدیک ہے چنگا بھلا نمازی ہے. بس ہو گئی بلا بس کرو پڑھا نہیں بڑا ہو گیا. پچھلی کار انہیں کو بولو میں دیئے پچھلی کیڑی کی دیا بھلا ہوئی. برائی دا حکم نے سی بے حیائی دا. شیطان ہے نمازی نمازی حکم پیا لیند ہے برائی دا تے بے حیائی دا. میں سورہ عنکبوت کل بھائی محمد علی پوچھا ہے بھائی نماز کیا آدھی ہے؟ فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر. نماز تا او ہے جڑی برائی تے بے حیائی تو رکیں دی بیٹھی. سبحان اللہ. دو آیتاں پڑھیں. ایک آیت وچ بیڑا نماز ہے جڑی آدھی ہے برائی نہ کر. بھائی آیت ہے جے اللہ پی آد ہے جو شیطان آد ہے برائی کر. نماز آدھی ہے نہ کر. نمازی آد ہے کر. میں وارث قرآن کو پوچھا ہے برائی تدسو کیڑی برائی ہے جو شیطان آدھے کر نماز آدھیے نہ کر. فرمایا او برائی میں نے ڈاڑے علی دی ولایت دا انکار ہے. برائی ہے ولایت دا انکار ہے. شیطان آدھے ولایت دا انکار کر. شیطان کیا دے ولایت دا انکار کر. نماز آدھی ہے نہ کر. جیڑے شیطان دے مقلدین ہیں نا اے زیادہ تر نماز دی بڑی گال کرنے نماز روزے دی ہاں ہاں زیادہ ذکر کرنے بڑے خوش تھے نے نماز دے ذکر تے. علی دی ولایت دا نام ہوئی وے تو انہاں دی رنگت بدلوائی دی ہے. نماز روزے دی کیڑے بے وقوف ہیں عمل دا آنکھ کے خیر العمل تو رکیں دے. کیڑے انہاں دے نزدیک نماز افضل ہے تے علی مفضول ہے. میں نماز کو محترم منے دا علی دی وجہ تو علی نماز دی وجہ تو محترم نہیں نماز علی دی وجہ تو قابل احترام. انہاں دی مجبوری ہے زینا لہم الشیطان و اعمالہم فصدہم عن السبیل و کانوا مستبصرین. اللہ دے انہاں دا قصور نہیں دے جڑا انہاں دے سرپرست ہے نا شیطان او انہاں دی اکھیں دے اگوں اعمال کو زینت دے کے انہاں کو علی دی ولایت تو روک چھوڑے. شیطان نے کو علی فصدہم عن السبیل وزین لهم الشیطان اعمالهم فصد
صدهم عن السبيل وكانوا مستبصرين. شیطان نے انہیں علی کی ولایت سے روک دیا. تو شک کے یار سبیل کیا ہے؟ سبیل نہ ہی علی دی ولایت ہے. اور جی میں سالانہ مجلس ادا ہے کہ تسا آکو یار ہر سال اپنا جو ہے آپ آدھے پڑھتا ہے نار فلانے کوئی پڑھاوے نہ چاہ. یہ مطلب ہے وہ فلانا کوئی بھی ہے. اللہ سورہ منافقون وچ پی آد ہے ادے جہنمی حسرت کرے سن یقول یا لیتنی تخفت مع الرسول سبیلا یوم یعز الظالم علی یدیہ. ادے ظالم اپنے دندا نال اپنے ہتھاں کو وڈھے سن یقول یا لیتنی تخفت مع الرسول سبیلا تے اکثر کاش اساں رسول دے نال علی دی ولایت کو من کیتا ہوگا. سبیل کو اللہ دے شیطان نے ان کے اعمال کو ان کی آنکھوں کے آگے زینت دے کر فَسَدَّهُمْ عَنِ السَّبِيلِ انہیں علی کی ولایت سے روک. وَقَانُوا مُسْتَبْصِرِينَ وہ دیکھنے والے تھے. یہ شیطان ہے قوم. ان الشیطان لکم عدو فاتخذوه عدوا انما يدعو حزبه ليكون من افعال السعير. اللہ دے شیطان تو اڑا دشمن ہے. شیطان تو اڑا بولو جڑے نیو پہ بولن دے تو اڑا ہی دشمن ہے. جڑا علی اور ولی اللہ تے نہ بولے ہوں دا ڈھیر دشمن ہے. شیطان والا دشمن ہے. فتخذوہ عدوا ایک تو صحیح دشمن بنا کے رکھو. اگلی آیت محمد علی برادر دسس بھی اے تو اکو سنے دا کیوں ہے؟ اے شیطان تو اکو اپنا بنے دا. انا مید او حز بہو لے یکون من اصحاب سعید او تو اکو سنے دا ہی ماستے کھڑا ہے. او چاہتا ہے میں کلا جہنم اچنا ونیا اے بھی میرے نال ونیا. وہ تو یہ چاہتا ہے میرے جہنم کے ساتھیوں میں اضافہ ہو. میرے جہنم کے ساتھیوں میں کیا ہو؟ انہیں شیطان بلا رہا ہے. انما یدعو حزبہ لیکون من اصحاب السعیر. شیطان کو انہیں بلا رہا ہے کہ میرے ساتھیوں میں اضافہ ہو. روکتا کس سے ہے بولو؟ کس طرح کہنا شیطان کہتی ولایت تو بولا علی دی ولایت تو کیوں؟ ادھے کلہ میں نہ منیا میں ترابی دا انکار کیتا ہے انہا کو لبو تراب دا انکار کرا ہوں. میں عمر دا منکر ہم انہا کو لول العمر تو انکار کرا ہوں. بات جنہا کو شیطان رکائیں دے نا ولایت تو انہا کو لپتے کیڑا بہانے ولایت رکن دا یا انہی کیا دے دے ہو کسا سجی کیا دے دے ہو؟ میں پڑھتا میں دوڑا دے دا بیٹھا دا سجی دے دے کوئی تکلیف ہے بھی تو بہانہ بنا کے اٹھی وانی. بھلے آپ نے کوئی سکہ سکھایا چالی پنجا آیا بیٹھا ہوا تو میں تو گل بل نہ آکھا. میری امیدہ تھا میں وری تو تسا ہو جڑے سامنے بیٹھے ہو گلی آنے تو واہ واہ نہیں کرنی مرنی تو بس سمجھو واہ واہ بے شک نہ کرو. دیکھو تو میرے آلے پاس ہے محمد علی انہا کو شیطان علی دی ولایت رکھیں دے انہا دا وڈا بہانہ ہے ولایت رکھن دا. کیوں نہ پڑھ دا علی انہا ولی اللہ ابا نہ پڑھ دا کیا دن ابا وَإِلَا قِيلَ لَهُمْ مُتَّبِعُوا مَا أَنزَلَ اللَّهُ قَالُوا بَلْ نَتَّبِعُ مَا وَجَدْنَ عَلَيْهِ آبَاءَنَا أَوَلَوْ كَانَ الشَّيْطَانُ يَدْعُوهُمْ إِلَى عَذَابِ السَّعِيرِ. اللہ دے جنہاں کو شیطان جہنم والے پاسے سڑیں دے نا یہ عدالت اوہے کریں نا جو ابا نہ پڑھدا.
تھوڑی زندگی کرن دے کرو جسے اللہ نے نازل کیا. یہ کہتے ہیں کالو بل نتب ما وجدنا علیہ آباءنا, ابا ایسے نہیں کرتا تھا. اولو کان شیطان یدعوہم الی عذاب السعیر, اللہ دے معاملہ ہے انہاں کو شیطان جہنم والے پاسے سڑیں دا کھڑے. یہ دلیل تو نے نہ ابا نہ پڑھدا, یا دلیل تو مکے دے مشرک دینے ہیں, یا دلیل رسول اللہ ون کیا کہا پڑھو قول لا الہ الا اللہ. نئے پڑھتے صحیح, کیوں نہیں پڑھتے؟ ابا نہ پڑھتا. امیر المومنین ذوالفقار دے زور تے زور دیتا قولو محمد رسول اللہ. آج پیا دے ہو صحیح, ابا تو نہ پڑھتا. راضی رہے تو مولا دی وجہ تو, نہیں تو مولا دی وجہ تو ڈھیر کے ہیں جڑے مرے تے ناراض ہیں. تو سائیں تھی ویسا تو اضافہ ہی تھی ویسی. خیدر مکہ دے مشرق آتے ہیں, ابا لا الہ الا اللہ نہ پڑھدا. مدینہ دے کافر آتے ہیں, ابا محمد رسول اللہ نہ پڑھدا. اتھا کئی منافق وطے آتے ہیں, ابا علی الولی اللہ نہ پڑھدا. ایمان والو اس باپ کو اس بھائی کو دوست مت بنا جو ایمان کے مقابلے میں کفر کو پسند کرے. گھبرا تو نہیں گئے دشمن ہیں, دشمن ہیں جڑے علی دی ولایت دشمن ہیں. ہو گیا بھائی حقا دی جتی سارے سردار علماء دے سارے اپنے علماء ہیں. اے بھائی آل تو کو آل منیندہ ہی نہیں جڑا علم اللہ کو مننے ہیں. تے آپ دشمن, میں علی دا نام نہیں چمنا کیوں فلانے آلے منع کیتا ہے؟ اے علماء دا دوست کھڑا بنوائے نہیں ہے, دشمن کھڑا بنوائے نہیں. حسین دا خونی ماتم کے حرام میں فلانے آلے ماں کے علماء دا دوست کھڑا بنے نہیں ہے, دشمن کھڑا بنے نہیں. تیرے دا حق بن دے علی علی کر فلانے آلے ماں کے ود دے علماء نال کتنی محبت کریں میں. ساری مجبوری ہے اسا علماء کو آل محمد دی وجہ تو منے نے ہیں, آل محمد کو علماء دی وجہ تو نہیں منے. کوئی جو پوچھے ہاں سی علی ولی اللہ مستحب,
کیا ہے استاد؟ اچھا صحیح، تو تواری تقلید نہ نہ او واجب ہے، اوندے سوا آکھے عمل قبول نہیں تھی دے، بندے دا بچہ بن علی دی ولایت بغیر عمل قبول نہیں تھی، واجب او کو آدن جہاں پوچھا ونجے، واجب نماز واجب ہے نا، بولو جوانو واجب ہے، پوچھا ویسی کہ نہیں، بولو روزہ واجب ہے، پوچھا ویسی، حج واجب ہے، پوچھا ویسی، زکات واجب ہے، پوچھی ویسی، اگر میں گڈی سفر پیا کرنا تے کاغذات میرے واسطے گڈی چ رکھنا واجب ہے، کیوں واجب ہے؟ کوئی پوچھ گنے میرے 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 ڈرائیور تے واجب ہے بھائی محمد علی کہ لائسنس جیب وچ رکھے، سٹیئرنگ تے جڑا بیٹھا ہوئے تھے لائسنس گھر پہ ہے صحیح، وہ آکسی نہیں پولیس والا من گھر من چاوا گھر پہ ہے صحیح، لائسنس رکھنا واجب، جہاں پوچھا ویسی ہوں رکھنا واجب، دو کیمرے لگے کھڑے تو دوہاں دی اکھی اک پاتی کھڑا کلپ بناؤ پیش کر، میرا چیلنج موت دی ہچکی تو لے کے بکالی زندگی تک، آیت تبہ دور دی گہال غیور صابر کو ہک روایت دکھاؤ، جو اللہ پوچھے خضر اللہ دا رسول پوچھے یا کوئی فرشتہ پوچھے، قبر تو گھن کے صراط تک پوچھے، کتھائی پوچھے جو تو کیڑے مولوی دی تکلیف کرے نا، روایت لکھاؤ آج نہیں وقت فون کریں تک زندگی دے آخری سات تک مہلت میں آپ پیا رہنا، میں کو روایت لکھاؤ روایت ہوئے جو کتھائی پوچھا ہوئے سی جو تو کہندی تکلیف کریں گا، نہ مراد آجی نہ دا چکنی چنا کوئی نہیں ہو باجے پن جائے علی دی ولایت دا قدم قدم دے پوچھا ہوئے سی وہ مستحب پہ، میں چھوڑ امام دی رتی رکھ دے تو میں چھوڑے سن، منافق دی جھولی چ کائنات چ رکھاں ہاتھ بان کھنا میں کو من، منافق جو ہے نہ منے سی، بلکہ روایت دے جملے تے بھائی محمد علی ایویں مرا مولا دے یت اللہ ہتھاں دی جو پیش نہ اللہ دی بھیجی ہوئی ذوالفقار دے زور تے مومن دے ٹکڑے ٹکڑے کراں مارا وقت وٹا کراں وقت میں او کو آکھاں میں کو چھوڑ، علی دے مومن جو ہے کیویں چھوڑے،
ماکھے تے نہیں چھٹ دا تو کہنے آکھے تے میں نے کول علی چھڑواؤں ہیں بہت وڈی مثال دین تقریر واسطے جی ڈاکٹر تو کیوں ایندے ہو جی پہلی گل ہے میری مرضی میں بیمار ہاں تو میں کبیر والے چو علاج کراواں خانے والی چو کراواں ایک کل دوائی گھنا دو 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 بدن گھنا چھوڑ لیا بائے دو لگا ونیا یہ معاملے چ میں کہہ دیتا نا بولو میں پابند نا میں ہکے دا علاج کرنے بہ تو کرنے ہی نہیں شفا دیون والی وہ ذات ہے چاہے تو مفت والے دے ہاتھوں شفا چلے وے چاہے تو 50,000 گھنن والے دے ہاتھوں شفا نہ دے وے خمینی صاحب دیاں سید رضوان روح اللہ خمینی رضوان اللہ علیہ اکھی کو تکلیف تھئی نظر کم آون لگ گیا انہاں علاج کروایا ڈاکٹر کول ڈاکٹر آکے سی خالی علاج نال کم نہیں تھیندا احتیاط ہی کرنی پوسی ہاں احتیاط ہی کرنی پوسی احتیاط دوا سے بہتر ہے انہاں فرمایا کیڑی احتیاط کبلا احتیاط ہے قطرے پاونے پوسن سیرپ پیونا پوسی گولی کھاونی پوسی احتیاط ہے جو جڑی تلاوت کریندے ہو روزانہ قرآن دی ایہا نہ کرو عقیدے بوجھ پوندے شدت بد دیے تلاوت چھوڑو خمینی صاحب فرمایا میں تیرے علاج تے لعنت کریں نا سجاد کوفے تو کہن کے شام تائیں یتیم نہیں سدوایا مدینہ جو والا ہے دکھایا کہ یتیم تھی گئے فرمانا نہیں میری ماں بیٹھی تا ہے کہایا کہ یتیم تھی گئے نہیں میری پھپھی بیٹھی تا ہے منظوری برقرار رہے میں خیری میں لگتا پہ جی میں بتی ہوئی ہوئے معاف کرنا لگتا ہی میں منظوری پہلے تو پہلے بھی پڑھی مجلس بتی ہوئی ہوئے سجاد پیو کو ہاں کہ نہیں آکھا میں یتیم ہاں ماں دفنا کے کھڑا دے ہون میں یتیم ہاں بڑے سارے نے وڑالی سم گئی ہے جڑی بازار وچ
ਸਾਡੀ ਗਈ ਮੌਤ ਨਮਾ ਨੂੰ ਕੋਈ ਮੈਂ ਮਰ ਗਈ ਆ ਬਾਬਾ ਗੁਹਾ ਕਨਸੀ ਆਖਾ ਮੈਂ ਯਤੀਮ ਆ ਬਾਹ ਦਫਨਾ ਕੇ ਖੜਾ ਦੇ ਦਾਦੀ ਮੈਂ ਮਕਾਨ ਦੇ ਅੱਜ ਸਜਾਦ ਯਤੀਮ اپنی اوقات واسطے اتنا اعزاز ہی کافی ہے ماں دفنا کے کھڑا دے دادی میں رول گیا دادی میرے سارے لیاونا لے ایک لفظ میں موجود ہے فضا کی کہانی غازی سے سنا ہے کہ وفادار ہے فضا غازی سے سنا ہے کہ وفادار ہے فضا جتنی تو دیر بیٹھے ہو یہ دیکھو وفا نہیں تو اور کیا ہے کئی رستے پکے ہونے کئی ڈھیر ہونے جڑے پکے نہیں ہوندے کچے ہوندے لیکن آمد و رفت نال رستہ روڈ بنا پہ تو لے جنہ روڈ نہ آتا نہ بھی رستہ ہاں آمد و رفت نال 500 بندہ لنگدہ ٹپدہ ہوئے نا وہ رستہ بن میں ٹھڈا سائی کسینے جو نکلے تو ثواب میرے بابے دی قبر تک پہنچے بابے نے فرمینے ماں تے دھی دی قبر دے درمیان کوئی ایڈا ٹری ہے پہلے رستہ کوئی نہ پچھے راہ بن گئے آخری دفعہ علی شیر جی میں آ بیٹھیے حسین دی دھی دی قبر میں تے میں ادب دا خلاف ہی پواونے لفظاں تے تے او کوشش کیتی ہے فضا بے آخری دفعہ ہی بیٹھی پتہ نہیں وقت کدا کون آسی تے اللہ راز سن دی قبر ہے چھڑکا کر چھوڑ بابے مرومنی پڑھ دین سکینہ دی قبر تے چھڑکاؤ کی دس اکھیں دے پانی نہ ہو کائل سیاندو تھی باندھی ای کائل پواندو تھی باندھی ای کائل سنکری چھوڑ چھڑکا کر کے ہونا آکھس میں بہنیا اگے جنا اٹھی من لگیا تا ہاتھ رکھ دی ای قبر تے نماز پڑھی کھلو نماز تو بعد قرآن وہ کہنی پئی ہے جو آپ موک گئی جنہ فضا ڈٹھا نا میری زندگی مکدی پئی ہے میں کھڑا قدر دانا چاہ قدر کرو نہ کرو مرضی دے مالک ہو خضر جنہ ڈٹھا نا فضا کہ میری زندگی مکدی پئی ہے فضا اے نہیں آکھا کہ میری زندگی مکدی پئی ہے قبر تو دیکھ کیا دیئے سا دسین دن
آج میری نوکری مک دی. پر بچڑا میں بازار چیڑا ہاں سوڑا نہیں تھیا. مدینے دا منہ کر کے آدھی سجا زہر ملی ہوئی ہے باقر تو دیکھ کے دل باقی شام ال بابا کیوں منیا سید والے ساری موسم پوری مر جال امامت نال باقر شام آخرے دکھائے میں دو قبر علی کو پیا دیے دل نہیں منے دا جو سنن اس آواز نہیں پیا دی کوئی نہیں آیا قبر چوائن آیا میں دعا کر شل مدین خیر ادی اما میں جنت چٹیا السلام علیک یا جاریت الزہرا پتے بناون علی میرا سلام کئی پڑ دے رانے جے سنیا تنس میرا کیدا نہیں جڑی سن دی وی قران چوئی محمد علی بولے دی وی قران چوئی مدار سنیا تا گئی ہے لیکن سر چائے تری سال بعد آیا کھڑے دے کنے دیاں داڑی ہاتھ بدا میں سہارا لےوا یہ ہاتھ دی چھاتی تو بڑا سہارا کیا ہے بھی اکی جگہ تو نہیں فرڑے کو ناپ کے مطمئن کھڑا ہوں میں ہاتھ دی چھاتی اٹھی دی چھاں تے سوال کیتا ہے ادی تو لکھ دفعہ میں منا تاں دا چایا باکر آدھے چاہے جے کن سدا ہوں گرتو کے جان مل گئے جیندے بندے تو بندہ وکھرا ہو کے دے دے موئے دو حسرت نال دے دے لفظ کھاں بیٹھے ہو قدردان محمد باپ در جھوکے ڈٹھے وار دسے دے آئے کتھائی جھاڑو دے نی رہی تیرے مات میں اتنی قسم باکر نفرت نہیں کی تھی انگلیاں نال ہاتھ پھیر کے ادھار بیٹھ رہے ادھ بیٹھے بڑے اللہ بالا ہاتھ کب دے میرے
بھی آئیں جنہیں غسل کفن کا فور دیتا فرشتے پہلا آدھے پوچھتے کھانے نہ سکت کھانے انہوں فدیا دے بچے آ گئے بزرگ جنہیں ہاتھ کھول پائے جڑے مات بھی بیٹھے کھول ہاتھ رکھا میں سینے تے آدھے نہیں آتا بندہ کھوڑا وڈا کیا دے کون مر گئی سیدا دے سارا نما آدھے وضو کرن دے تیرے نال جنازہ پڑھوے نے چار سو بندے وضو کیتے پیچھے سات صفا بن گئی ہے شاید وہ بندہ قائل نہ ہو سی ماتم کا جڑا ماحول اچھا پیا کرے میں انہیں آپ کی عادت کرنی ہے جنہیں لکیر ماتم لکھا جناب تو بعد آدن مولا اجازت دے سما دوں دیکھو سیادا دے ونوں دیکھو آدن مولا عرش تک فن ہاتھ کیویں لاؤ سیادا دے چار بچڑے قطار باقر بند کھڑا کھلے مولا بڑا پترا دے اما میرا سلام جد منہ چ نکلے اما جو سنے نے تو حسین پرو ماتا مانا میں کریں دے ہو رل کے کریں دے ہو روکیا دی میں ماں حسن تیرے قاضی نی میرے نال نہ ہوئے میرے پتر ہو دے آدھے کر دے میری سہن دا پتر بچا جڑے راجہ دار دی اولاد جنہوں کو مکان دے سبق نہ دیتے ہوئے پتا تو پترا دے اما تے سدا کدائے کدا سدن دنا ہے مری سائن دے میت کب گیا ہے سارے نال سیا جانے چھڑا پرسا نہیں میں